کرور بدی مسلمان آسن جہنمس مز گمت سبب بن تون موبائل سبب بن موبائل موبائل کی فتن سے بچن مشکل مشکل آسان کیا اچھے چیز سمجھ یہ چیز سمجھ کی لکٹن لکٹن بچن مزہ آو موبائل بچین مزہ آو موبائل ام سب کیا گو اللہ پاک حافظ کہ ام سب کم کم فتن گئی برپا کیا کیا گو ام سب ذہنیت بدلے عوام بلکہ ارتداد الحاد کفر اور عیسائیت آئے سان گھر مز داخل کرنا اک حدیث پاک فرمایا حضرت رسول پاک فرمو کہ آخر زمانہ مز یہ فتنہ اک برپا کرنا اک فتن وت عالمی فتن فرمو سہ گھ ہر کچس تو پکس گھرس مز داخل علما فرما سہ گو یہ موبائل تو انٹرنیٹ فتن کہ کہین گھر چھ بچہ یمس انسانس نا کالچن بت تہ میسر کی تمس تہ موبائل اتس تمس تہ فتن جوان چھ گھسان رات کت غلازت کر عجیب عجیب حرکت کر وجہ کیا وجہ یہ موبائل ام یوتہ یت نقصان یت اسلامی معاشرس کور یوتہ چھ آز تک کسی نقصان کور کسی چھ یوتہ نقصان کور یوتہ موبائل تو انٹرنیٹن نقصان کور